بسم اللہ والصلاة والسلام علی رسول اللہ، اما بعد۔ عزیزان محترم، مروچی مئے سلسلہ توحید ءِ 54می موضوع انت اور مئے مرچیگیں موضوع کہ ہستیں عزیزان محترم، توسل ءِ بابتا انت۔ توسل چی چیزا گوشگ بی عزیزان محترم؟ توسل ءِ معنی ہمشیں کہ تقرب، قرب حاصل کنگ، نزدیکی حاصل کنگ۔ اور چہ توسل ءَ چہ عزیزان محترم الوسیلہ لفظ کہ ہستیں زیرگ بی، اور اشی معنی ہمشیں کہ ہما کشک و ہما راہ کہ انسانا اللہ سبحانہ و تعالی گورا کہ ہستیں رسینا۔ تو لا شک عزیزان محترم، آ راہ و کشک کہ ہستیں اللہ سبحانہ و تعالی عبادت انت۔ انسان کہ وہدے اللہ سبحانہ و تعالی عبادت کنت، اللہ سبحانہ و تعالی فرمان بردار بیت و رب العالمین اطاعت کن، گو ہمے چیزانی گوما عزیزان محترم انسان رب العالمین قرب کہ ہستیں نزدیکی حاصل بیت۔ چی پیما لیکن اے تو عبادتاں کنے، چی پیما کہ ہستیں تو رب العالمین فرمان بردار بے، ہما وڑا کہ پیغمبر و رسول کہ ہستاں علیہم الصلوۃ والسلام آیاں سوج داتا، ہما راہا آ شتگاں، ہما وڑا کہ ہستیں ہمایاں عمل کتا، ما کہ ہستیں ہمایانی وڑا عمل بکنیں۔ تو وسیلہ کہ ہستیں عزیزان محترم ہمیشی گوشگ بی۔ لیکن انگا ما بچاریں عزیزان محترم، مشرکانی گورا وسیلہ معنی چی ایں؟ مشرکانی گورا توسل معنی چی ایں؟ آ چی کنا عزیزان محترم؟ آ گوشا ما کہ ہستیں ڈائریکٹ اللہ سبحانہ و تعالی کہ ہستیں دعا نہ کنیں۔ آیاں چی کتا؟ وتی واسطہ لہتے وتی جوڑ کتگیں، سواء معبود بباں، باطل معبود، سواء میت بباں، سواء ڈوک و درچک و دار بباں یا کہ نہ بت بباں، تو آیاں اے چیز جوڑ کتگاں تاکہ اے کہ ہستیں، اشانی کہ ہستیں سفارشہ بکناں اللہ گورا۔ تو آیاں اے وتی گو رب العالمین درمیانہ کہ ہستیں سفارشی بنینتگاں۔ آیانی کرا توسل معنی ہمشی عزیزان محترم، و لا شک اے کہ ہستیں شرک تہا شمار انت۔ اے کجام شرک عزیزان محترم؟ مزنیں شرک کہ انسانا چہ دین اسلاما کہ ہستیں خارج کنت۔ تو وہدے کہ ما زانت توسل معنی چی انت اور مشرکانی کہ ہستیں توسل ما زانت، نی کہ ہستیں عزیزان محترم ما ہبر کنیں کہ توسل کہ ہستیں لہتے اقسام ہستاں۔ پرچا کہ توسل انچو کہ ما گوشتگا یک قسمی جائز انت، یکی کہ ہستیں جائز نہ انت۔ اولی عزیزان محترم ہما توسل کہ ہستیں کہ جائز نہ انت، آ توسل ہمشیں کہ تو یکی جاہ جستا بکنے اللہ سبحانہ و تعالی، توری پیغمبر صلی اللہ علیہ وسلم بی، پرچا کہ اے چیز مروچی عزیزان محترم سک باز انت۔ ما شما گوش داریں لہتے چی گوشاں، یا رب العالمین محمد کے صدقے سے، یا رب العالمین ما کہ ہستیں ترا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ذات کہ ہستیں جستا کنیں، ہمائی واسطہ کہ ہستیں پیغمبر صلی اللہ علیہ وسلم ذات واسطہ تو مئے کارا شر بکن۔ یا انا اے ہمے وڑا بگوشاں کہ یا رب العالمین پیغمبر صلی اللہ علیہ وسلم مقام و درجہ کہ ہستیں تی گورا ہمائی واسطہ کہ ہستیں مئے کارا شر بکن۔ یا کہ انا بگوشنت کہ یا رب العالمین ما ترا کہ ہستیں جست کنیں پیغمبر صلی اللہ علیہ وسلم حق واسطہ، حق النبی گوشنت عربی تہا۔ اے درو عزیزان محترم جائز نہ اور اے کہ ہستیں شرک نہ، لیکن اے ہما راہ و ہما کشکے کہ انسان با شرکا سر کنت۔ تو اشیا علماء کرام گوشاں کہ اے فعل انسان یک بدعتے۔ جی ہاں عزیزان محترم، اے فعل کہ ہستیں بدعت تہا شمار انت اور جائز نہ انت، پرچا کہ اے ہما کشک و راہیں کہ انسان با شرکا دا سر کنت۔ تو مروچی کہ ہستیں پیغمبر صلی اللہ علیہ وسلم جاہ کہ ہستیں واسطہ جست کنگائے، تو مروچی کہ ہستیں پیغمبر صلی اللہ علیہ وسلم ذات واسطہ کہ ہستیں جست کنگائے، بیت کاں عزیزان محترم باندا کہ ہستیں تو پیغمبر صلی اللہ علیہ وسلم چہ کہ ہستیں دعا بلوٹے۔ اور اے چیز ہستیں عزیزان محترم، افسوس انت کہ مروچی چیز موجود انت۔ لہتیاں اللہ سبحانہ و تعالی وتی درمیانہ کہ ہستیں پیغمبر صلی اللہ علیہ وسلم کہ ہستیں سفارشی بنینتا۔ اور انچو کہ ما گوشتگا جائز نہیں، اور شرک اکبر تہا کہ ہستیں شمار انت، مزنیں شرک تہا شمار انت۔ ہما شرک انسانا کہ ہستیں دین اسلام چہ خارج کنت، پدا اے جاگہ والعیاذ باللہ دوزہ بیت۔ تو اے اولی قسم عزیزان محترم توسل کہ جائز نہ انت۔ مردم اے پیما کہ ہستیں توسل بکا رب العالمین گورا۔ نی ما کائیں عزیزان محترم ہما توسل کہ ہستیں مشروع انت و جائز انت، ہما کہ اللہ سبحانہ و تعالی قرآن مجید تہا کہ ہستیں ذکر بیتا یا کہ انا پیغمبر صلی اللہ علیہ وسلم مبارک سنت تہا کہ ہستیں آئی ذکر کنگ بیتا۔ تو آئی چہ پیسر عزیزان محترم اللہ سبحانہ و تعالی تو قرآن پاک تہا ارشاد فرمائنیت، ولله الأسماء الحسنى فادعوه بها وذروا الذين يلحدون في أسمائه۔ اے آیت تشریح عزیزان محترم رندا کیت مفصلا، لیکن آئی چہ پیسرتر ما شما کہ ہستیں بزانیں کہ کجام توسل کہ ہستیں جائز انت و مشروع انت۔ تو اشی تہا ہم عزیزان محترم لہتے اقسام و انواع ہستاں۔ اشانی تہا اولی قسم کہ ہستیں جائز انت، توسل باسماء اللہ و صفاتہ۔ تو توسل کہ ہستیں عزیزان محترم جست کنے رب العالمین نام، تو رب العالمین نامان چی یا کہ نہ رب العالمین صفتان چی کہ ہستیں تو توسل کنے۔ اشی معنی ہمشیں کہ انسان بوشی کہ یا رب العالمین، یا رحمان ارحمنی، یا غفور اغفر لی، یا رب العالمین تو رحم کنوکے، رب العالمین من سر رحم بکن، یا رب العالمین تو بخشوکے، رب العالمین منی گناہاں کہ ہستیں ببخش، منی جندا کہ ہستیں ببخش۔ تو ای توسل کہ ہستیں جائز ہیں، پرچا کہ تو رب العالمین ناما کہ ہستیں جست کنگائے، تو رب العالمین صفتانی کہ ہستیں جستا کنگائے، تو ای کہ ہستیں عزیزان محترم جائز انت۔ اور دومی قسم کہ ہستیں عزیزان محترم توسل ہے، جو ہما توسل کہ ہستیں جائز انت و مشروع انت، تو روئے یک نیکیں بندے کرا۔ گپا اشیا شری سرا عزیزان محترم دلگوش بکنے و اشیا شری سرا سرپد ببے، چہ کہ اے توسل وجہ تے کہ اے توسل وجہ چہ کہ ہستیں بازیں مردمے کہ ہستیں گمراہ بیتگ۔ ہمیں قسم وجہ چی انسان رو یک نیکیں بندے کرا، آ انسان زندگیں، آ نیکیں انسان کہ ہستیں زندگیں۔ تو روئے آئی گورا، تو آئی گوشے کہ تو یک نیکیں بندے ہے، تو کہ ہستیں یک شریں او یک عبادت کنوکی ہے، تو کہ ہستیں رب العالمین کرا چی کہ ہستیں دعا بلوٹ کہ رب العالمین منی کاراں شر بکن، یا انا رب العالمین کہ ہستیں منی گناہاں کہ ہستیں ببخشی، یا کہ انا رب العالمین کہ ہستیں منا روزیگ بدا، یا کہ انا رب العالمین کہ ہستیں منا شفا بدا، اور یا کہ انا رب العالمین کہ ہستیں مئے واسطہ نیکیں و صالحیں و رحمتیں ہوراں کہ ہستیں نازل بفرمائنی۔ اور اے قسم کہ ہستیں توسل جائز انت۔ اور ایشی دلیل کہ ہستیں صحیح بخاری تہا ہیں، ہنچو کہ حضرت عمر ابن الخطاب رضی اللہ عنہ وہدے کہ آئی دورہ، دور خلافت، آئی زمانگا کہ ہستیں قحط بی، ہور نہ بیت، تو حضرت عمر ابن الخطاب رضی اللہ عنہ شو پیغمبر صلی اللہ علیہ وسلم ناکوئے گورا، حضرت عباس گورا، حضرت عباس ابن عبد المطلب رضی اللہ عنہ شو آئی گورا گوشتی کہ تو کہ ہستیں دعا بکن چہ رب العالمین کہ رب العالمین کہ ہستیں پر مئے واسطہ کہ ہستیں نیکیں و صالحیں و رحمتیں کہ ہستیں ہورا کہ ہستیں نازل بفرمائنی۔ تو ادا ما بزانیں عزیزان محترم، پیغمبر صلی اللہ علیہ وسلم ناکو کہ ہستیں لا شک، اشتا ہچ شک نہیں کہ نیکیں مردمے، و صحابہ کرام درو کہ ہستیں نیکیں نا رضوان اللہ علیہم اجمعین، اور آ زندگیں۔ یک شرطی تو یک نیکیں انسانی کرا روئے، تو یہ گوشے کہ منی واسطہ دعا بلوٹ، بشرطے کہ آ زندگ بہ بی، پرچا کہ میتانی کرا عزیزان محترم لوٹگ جائز نہیں۔ اے شرک تہا شمار بی۔ بہرحال تو پدا حضرت عمر ابن الخطاب رضی اللہ عنہ کہ ہستیں دعا لوٹے کہ اللہم انا کنا نستسقی بنبینا فتسقینا وانا نستسقی بعم رسولک، قم یا عباس فادعو، فیدعو العباس والناس یؤمنون۔ اے صحیح بخاری حدیث ہیں عزیزان محترم۔ حضرت عمر ابن الخطاب رضی اللہ عنہ ارشاد فرمائنی، دعا لوٹی چہ اللہ سبحانہ و تعالی، دعا کنت یا رب العالمین، وہدے کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم زمانگا کہ ہستیں قحط بیتا، تو ما کہ ہستیں شتگیں پیغمبر صلی اللہ علیہ وسلم گورا، اور پیغمبر صلی اللہ علیہ وسلم کہ ہستیں زندگ بیتا علیہ الصلوۃ والسلام، ما گوشتا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، دعا بکن چہ رب العالمین کہ رب العالمین مئے سرا کہ ہستیں نیکیں و صالحیں و رحمتیں ہورا کہ ہستیں نازل بفرمائنی، اور تو کہ ہستیں یا رب العالمین مئے سرا اے نیکیں و صالحیں و رحمتیں ہور کہ ہستیں نازل فرمائیتگ۔ فتسقینا، مروچی کہ ہستیں پیغمبر صلی اللہ علیہ وسلم کہ ہستیں زندگ نہیں علیہ الصلوۃ والسلام، پیغمبر صلی اللہ علیہ وسلم کہ ہستیں وفات بیتگ علیہ الصلوۃ والسلام، تو ما کہ ہستیں اتکگیں پیغمبر صلی اللہ علیہ وسلم ناکوئے گورا، حضرت عباس ابن عبد المطلب رضی اللہ عنہ، پرچا کہ آ پیغمبر صلی اللہ علیہ وسلم یکے کہ ہستیں ناکو انت، اور دومی کہ ہستیں انچو کہ ما گوشتگا لا شک صحابہ کرام درو کہ ہستیں نیکیں مردماں، اور آ حضرت عباس ابن عبد المطلب رضی اللہ عنہ کہ ہستیں یک نیکیں صحابی، تو ما کہ ہستیں یا رب العالمین مروچی پیغمبر صلی اللہ علیہ وسلم ناکوا کہ ہستیں دیما کنیں کہ آ دعا کن، ما پشتا کہ ہستیں آمین گوشیں۔ پدا یہ چند حضرت عمر رضی اللہ عنہ ارشاد فرمائنت کہ قم یا عباس فادعو، عباس عبد المطلب رضی اللہ عنہ کہ ہستیں پیغمبر صلی اللہ علیہ وسلم ناکو واسطہ حکم داتے کہ تو پادا دعا بکا، اور آئی وہدے کہ دعا کو تو رب العالمین کہ ہستیں نیکیں و صالحیں و رحمتیں ہور کہ ہستیں نازل فرمائتا رب العالمین سبحانہ و تعالی۔ تو اے کہ ہستیں جائز ہیں عزیزان محترم، بشرطے کہ انسان کہ ہستیں نیکیں انسانے بہ بی اور آ کہ ہستیں زندگ بہ بی۔ اے دومی قسمی کہ جائز ہیں توسل ہے۔ اور سیمی قسم عزیزان محترم کہ ہستیں جائز ہیں، انسان اللہ سبحانہ و تعالی چی جست بکاں وتی نیکیں اعمالاں۔ اشی معنی چی عزیزان محترم؟ اشی معنی ہمشیں کہ انسان بگوشی کہ یا رب العالمین، ہما عبادت کہ انسانا خالص اللہ واسطہ کتا، تو جست کنے یا رب العالمین، تو گوشی یا رب العالمین، اے کار کہ ہستیں، ہرچ وڑے عبادتے بی، تو مثال کے طور پر روچگ بہ بی، یکی مثال طور پر کہ انا مات پتانی فرما برداریں، تو گوشی یا رب العالمین، منی ہمے مات پتانی فرما برداری واسطہ، ہمیش واسطہ کہ ہستیں رب العالمین منی فلان کارا کہ ہستیں شر بکن۔ اے جائز ایں عزیزان محترم۔ اشیا گوشنت عربی تہا التوسل الی اللہ بالاعمال الصالحہ۔ تو وتی نیکیں عبادت کہ ہستیں تی جندا کہ کتگاں تو ہمیشانی جستا رب العالمین کنے۔ لا شک اے کہ ہستیں جائز ایں۔ اور اشی دلیل کہ ہستیں صحیح بخاری، صحیح مسلم یک مشہوریں حدیث عزیزان محترم، حدیث سک دراج ایں۔ انچو کہ مشہور انت کہ سے شخص کہ ہستا یک غاری تہا کہ ہستیں پستا، یک مزنیں ڈوکے کہ ہستیں شنی ہمے غار کہ ہستیں دیما کہ ہستیں کہ آت و اے غار تہا کہ ہستیں بند بیتا، تو ہر یکے کہ ہستیں وتی نیکیں اعمال کہ ہستیں رب العالمین دیما پیش کتا۔ یکے مثال کے طور پر دعا لوٹے، یکے کہ ہستیں وتی مات پتانی فرما بردارا، آئیا ہمے واسطہ کہ ہستیں دعا لوٹے، اور دومی کہ ہستیں عزیزان محترم یک امانت داری آئیا کہ ہستیں وتی امانت داری واسطہ کہ ہستیں دعا لوٹے ہمیشی واسطہ، اور سیمی کہ ہستیں عزیزان محترم آئیا یک پاکیں انسانی آئیا وتی ہمے پاکی واسطہ کہ ہستیں دعا لوٹے اللہ گورا کہ ہمے عمل کہ ہستیں اشیا خالصاً اللہ واسطہ کتا تو رب العالمین کہ ہستیں اے سینن دعا کہ ہستیں قبول کو اور اے ڈوک کہ ہستیں چہ اے غار دیما چہ کہ ہستیں دیرات کشن راہ کہ ہستیں پچ بی۔ تو اے ہستیں عزیزان محترم سئیں قسم توسل کہ ہستیں جائز و مشروع انت۔ اشی علاوہ ہرچ راہے، ہرچ طریقہ، ہرچ توسلے کہ ہستیں جائز نہیں۔ تو ہنچو کہ عزیزان محترم ما ہما آیت کہ ہستیں تلاوت کتگا رب العالمین فرمان سبحانہ و تعالی، وللہ الاسماء الحسنی فادعوہ بها، اللہ سبحانہ و تعالی نام کہ ہستاں درو حسنہ معنی کہ درو پورا انت و کامل انت، چہ ہرچ عیبا چی کہ ہستیں پاک انت رب العالمین، اور آئی نام کہ ہستیں چہ ہرچ عیبا چی پاک انت، فادعوہ بها، ہمایا چی کہ ہستیں دعا بلوٹے۔ انچو کہ ہما یہ مثال پیسرتر داتگا کہ انسانی بگوشی کہ یا رحمان ارحمنی، یا رب العالمین تو رحم کنوکے من سرا کہ ہستیں رحم بکن، یا رزاق ارزقنی، یا رب العالمین تو روزی رزانے، یا رب العالمین منا کہ ہستیں روزیگ بدے، یا غفار اغفر لی، یا غفور اغفر لی، یا رب العالمین تو بخشوکے، تو مزنیں بخشوکے، یا رب العالمین منی گناہاں کہ ہستیں ببخش، من جندا کہ ہستیں ببخش۔ پدا رندا رب العالمین سبحانہ و تعالی ارشاد فرمائنت کہ وذروا الذین یلحدون فی اسمائہ، تو اشی معنی ہمشیں کہ وذروا معنی کہ یل بدیے، اترکوا، یل بدیے ہما مردماں، الذین یلحدون فی اسمائہ، اللہ سبحانہ و تعالی نام تہا کہ ہستیں الحاد کنگ۔ عزیزان محترم، علماء کرام کہ ہستیں بیان کتگا اشی باز معنی، حتی کہ چار معنی دا کہ ہستیں شان سر کتگا۔ اولی ہمشی عزیزان محترم، اللہ سبحانہ و تعالی نامانی کہ ہستیں انکار کنگ، ہنچو کہ جہمیہ کہ ہستیں گمراہیں فرقہ، آ اللہ سبحانہ و تعالی نامانی کہ ہستیں انکارا کنا۔ تو اولی قسم کہ ہستیں ہمشی۔ اور دومی ہمشی عزیزان محترم، انسان کہ ہستیں نامانی اثباتا کنت، نامانی اقرارا کنت، لیکن آ صفتانی کہ ہستیں انکارا کنت۔ نامے کہ ہستیں اثباتا اقرارا کنت، لیکن صفت انکارا کنت۔ اشی معنی چی عزیزان محترم؟ اشی معنی ہمشی کہ آ گوشاں کہ رب العالمین رحمان رحیم، لیکن رحم نہ کن، والعیاذ باللہ۔ رب العالمین نام کہ ہستیں غفور، غفار، پہ اللہ سبحانہ و تعالی کہ ہستیں بخشوکے، مزنیں بخشوکے، لیکن آ گوشاں والعیاذ باللہ، نعوذ باللہ من ذالک، آ گوشاں رب العالمین کہ ہستیں نہ بخشی۔ اے کئے عزیزان محترم، اے کئی قولیں؟ اے گمراہیں فرقہ، انچو گوستا میں گوستگیں موضوع تہا، اے فرقہ نام المعتزلہ، اے کہ ہستیں ہمائیں قول انت۔ تو رب العالمین ہر یک نام ہستیں عزیزان محترم، یک صفتے ہستیں۔ تو رب العالمین رحمان معنی ہمشی کہ رحم کنوک، غفور معنی ہمشی کہ بخشوک، سمیع معنی ہمشی کہ گوشداروک، بصیر معنی ہمشی کہ گندوک، قدیر معنی ہمشی کہ رب العالمین ہر چیز سرا کہ ہستیں قادر انت سبحانہ و تعالی۔ ہمیں وڑا ہر یک نامی یک صفت ہستیں عزیزان محترم۔ تو دومی قسم کہ ہستیں عزیزان محترم ہمشی، اور سیمی قسم ہمشی کہ آ رب العالمین ناما کہ ہستیں استعمال کننت لہتے مخلوقانی سرا، ہنچو کہ مشرکین مکہ کہ ہستیں وتی باطلیں معبودان سرا کہ ہستیں رب العالمین نام کہ ہستیں والعیاذ باللہ استعمال کتگاں۔ انچو کہ حضرت ابن عباس رضی اللہ عنہ ارشاد فرمائنی کہ سموا اللات من الالہ والعزی من العزیز۔ مشرکین مکہ کہ ہستیں لات اشانی یک باطلیں معبودی بیتا، اشان چہ کجا چی زرتا اے نام؟ چہ لفظ الہ، رب العالمین نام کہ ہستیں زرتا، وتی یک باطلیں معبودی سرا کہ ہستیں ہمیں نام کہ ہستیں اشان اختیار کتا۔ و ہمیں وڑا رب العالمین نام کہ ہستیں العزیز اشان زرتا پہ یک وتی باطلیں معبودی واسطہ، العزی واسطہ اشان زرتا العزیز۔ تو سیمی معنی ہمشیں کہ اے رب العالمین ناما کہ ہستیں زیرنت اور مخلوقان سرا کہ ہستیں استعمال کننت۔ ای ہم کہ ہستیں عزیزان محترم الحاد تہا کہ ہستیں داخل بیت۔ اور چارمی اور آخری قسم ہمشی عزیزان محترم کہ آ رب العالمین ءِ نامان تہا کہ ہستیں ہنچیں چیز مان کناں کہ آ رب العالمین ءِ نام نہ انت۔ تو اے کہ ہستیں عزیزان محترم، ہمے چاریں معنی کہ علماء کرام کہ ہستیں بیان کتگاں کہ ہما مردم رب العالمین ءِ نامان تہا کہ ہستیں الحاد کننت، سواء آ نامانی انکار بکناں، یا کہ انا نامانی اقرار و اثبات بکناں، صفتانی انکار بکناں، یا کہ انا اشاں مخلوقان سرا کہ ہستیں استعمال بکناں، اور آخری ہمشی کہ اے نامان تہا کہ ہستیں دگہ وتی نیمگا چہ نوکیں نام مان بکناں، اے چاریں کہ ہستیں جائز نہ اَں اور اے کہ ہستیں الحاد تہا کہ ہستیں داخل بنت۔ لہذا عزیزان محترم، مروچیگیں اے حدیث و مروچیگیں آیتاں کہ ہستیں مارا ہمے چیز سرپدی بی کہ ما زانت کہ توسل کہ ہستیں کجام ٹیما کہ ہستیں جائز انت، کجام ٹیما کہ ہستیں ناجائز انت، اور ما زانت مروچی کہ رب العالمین نامان تہا کہ ہستیں الحاد کنگ کہ ہستیں جائز نہ انت، اور انسان ترا واجب ہمشیں کہ تو رب العالمین نامان کہ ہستیں جست بکن اللہ، تو بگوش کہ رب العالمین تو بخشوکے، من جندا کہ ہستیں ببخش، منی گناہ کہ ہستیں ببخش، رب العالمین تو رحم کنوکے، تو مزن رحم کنوکے رب العالمین، منی جند سر رحم بکن رب العالمین، یا رب العالمین تو روزی رسانے، یا رب العالمین منارا روزیگ بدے۔ ہمے وڑا رب العالمین نامان کہ ہستیں انسان جست بکن باید انت۔ دعا انت کہ اللہ سبحانہ و تعالی مارا چہ شرکا چہ محفوظ بکنات و مارا و شمارا و سرجمیں مسلماناں اللہ رسول صلی اللہ علیہ وسلم سنتاں سر عمل کنگے توفیق بدات۔ آمین رب العالمین۔ وصلی اللہ وسلم علی نبینا محمد وعلی آلہ وصحبہ وسلم۔